مراقي أنزا خوينو نهي وتيسنكي مغرديون عمي سكياتي كموزيكا قتيل ركاوياتي قدت قمتها لون بعت تملسي عدحني كبابنوت تملسي عدحني كبابنوت نقولهم سدرا بيتات دقهم أبتي زقباء معباله زي اللو ويدما زتأرتأركم أبتي كايدهم أبتي معبالناتهم وياب زربا زدانقويو كم عينة أبني أوتيزم نقر هلوم يلكم زتأرتأركم كنكا فرحكم ويتقطن حبرة سب كون خيل ويسب انتهي كيب لنا إلكم ويتهجأنئكم نرئسهم تراحيسكمو كتكونوا تخليهم زلهم سدرا بيتات دما نعهم لبوالني أجهم بينهم أيكونكم أنا وين حنت خواهاتكم ينيرة سلام كبرات تخاتاتلت مدبي أبزلهم سلامكم يبزح مباركس كبرتي سنة أباويت مرب ستيفانوس كم زتري وازلهم بنبعات تحت أبالا نيبحك نزم سراهو عن فلاي عزيز سنبيده بزيادة جن تصي حبريت حيزولكم متألهو انتاي كوينا ويكا أبز جزيز انتاي كوينا لا أبي تركب على انتاي وخ تجمع حيزولكم متألهو قلب زعبا مرب ستيفانوس كزاربي قدمي جن أزيا مهاريت سخانة فيديو حيزولكم متألهو مخنياتو أبز جزيزي نبرزحات أب سدت زلو قلعو زقات شجراتيو بزحات سدرابيت أب سدت زلو دما بتعمي أب شعولتن أب چنكاتن يركبيهم معره با از خمزه زگوان فزلو ازی مرگمی نیرنی سدرابیته کمزه سلزرگامیم اندابلو زیل حساب زمتلو بزیاده گله کابتی نایزا سدرا کفال کبلکم عدن ولادا اتخافلو واقع زانتا ارتراویت نبیات حاگوسی خون اگات آمی خوینو نبیات ابکال ایت انسان حرسان نزگات اما نایت عنا بدهون زحالفتو تمکرون تماساسالیت اگم نزلوان سدرابیتات تسفان مرکاب تاریخ بخمزی زسعب تزنتو أب أوانت إنسا زسمعات أجام سلا زي نبرة كساب جزية حرسا مس مولو حيلا تسرح نبرت حكا يمجن جنا أب إتي أب مهت أنزلو عشل ناي لبيت أجام كم زلوان كم موت كم زخلين يوم نجرما بزيادة إسكا إتمولو زانتا كاب أفاسم عوا إزو ألعا أب زجزية زي أب صبع كونتاتي زركب إسكا اتزانتا نخل هناك مهر الناس لزغل أب كمزي نايز قلعا عينتي واتزلو بزحات قلعو أب سدتون سلزلو كمزي نايزاد ويكان نايزوم سدرابيت تشاقلو موزنوبرو زي شاقلو أب زيزيون سلزلو اسكا تسفان مورالن انتخونم نابتا فيديو كبلكم بدحري دما نابناي كبرتي سنة أباويت مرب ستيفانوس كبلكم سلام كتتال صغروكم الناس حوا النابرحة الناركفة زشجركم سبعة اللهم دو نشكورينا نايت صغرو فوسن كنكرن فريات حزنا دحان كون نبلو نزدخمن زطفن صغرنا فريات شكورينا زطفن زدخمن صغري حيلو خبقولن كبزحن يحجز كمون نجحم زيبلنا ويون زسحاونا كبقولن كبزحن يخل شكورينا نايت صغر عبيتن كنكرن كله صوتا خطقمولو زغل كاب وحسا زخونو ባህርያውያን አታክልት ዝፈሬ አሉታዊ ሳዕቤን ዘይብሉ ፍርያትዩ وحسنتن وصيتن فرياتنا زتأمامنن زترጋገጸኒዩ አጠቃቅማ መምርሕን በቋንቋ ትግርኛ አምሃርኛ እንግሊዝን ተቀሪብልኩም አሎ حتوم زلوكم ويون كتأزوزم ستدليو أب شكورينا أب رخبنا شكورينا أب أبل ستورن كمون جوجل بلاي ستورن علاتكم شكورينا لكم سيرش بمقبار هردوا ويون بويب سايتنا شكورينا.com إلكم بتصحنا دولوا لنا صحافوا لنا نحطوتاتكم انت أدباتكم كنقبل دلواتنا Myself
appetite. Don't leave me high and dry. Baby, you give me ice and fire. You're channeling wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, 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 Apollo mission. The first one in the Apollo 11 mission, the first one to go was Neil Armstrong. When he jumped on the moon, he said, "One small step for man, one giant leap for mankind." ንኩሎም ስድራ ቤታት ደቅኹም ኣብቲ ዝግባእ ምዕባለ ዘይለው ወይ ድማ ዝጠርጠርኩም ኣብቲ ካይዶኦም ኣብቲ ምዕባለናቶም ወይ ኣብ ዘረባ ዝደንጎዩ ከም ዓይነት ኣብ ናይ ኦቲዝም ነገር ህልዎም ኢልኩም ዝጠርጠርኩም ግን ከዓ ፈሪሕኩም ወይ ፀቕጥን ሕብረተሰብ ክኸውን ይኽእል ወይ ሰብ እንታይ ከይብለና ኢልኩም ወይ ተጨኒቕኩም ንርእስኩም ጥራሕ ሒዝኩሞ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ዘለኹም ስድራ ቤታት ድማ ንዓኹም ለበዋለኒ ኣጆኹም በይንኹም ኣይኮንኩምን ኣነ እውን ሓንቲ ካባኻትኩም እየ ነይረ ቀልጢፈ ኣይወፃኹን ብጣዕሚ ሓዚነ ሓብኤ እዩ ዝነበርኩሉ ግዜ እዩ ነይሩ ግን እቲ ምሕባእ ንዓና እዩ ንደቅና ድማ ኢና ንጎድኦም እሞ ኣጆኹም ውፁ ሓግዝዎም ዘሎ resources تزلو كله حاجزات تتأكملو دكنا تحجزنا يوم كل وقت وزخلو سلازي نعهم حدرا يبل سامي ودي. So why don't you share us about autism? What is autism? Like autism is like this, like it's like how someone like acts, thinks, and does stuff does stuff differently than most people. That's good. So what do you have? Do you have any advice for the parents who have children with autism? What do you want to say? So if someone has autism, they just have to understand their child's way. Okay, and then do you think that they should help them? Yes. Do you think that they will be better if they help them? Yes. Okay, so what do you say for the parents? So they should like help them when autistic people need. Wonderful, thank you, Sami. مغربيون عقيل سكياتي كم موسيقى قطيل ركاوياتي قدت قم مسقى لور بعت تملسي عدحني كبابنوت تملسي عدحني كبابنوت نزا فيديو زي أمسراخو نيبحكي حماق تسمعني وشتأي كم قال جيرني مهنياتو كبرتي سنة أباويت مرب ستيفانوس كتسحق دا أمبر كتنبع كريعة سلا زيدالي مرب ستيفانوس أبز جزيزي أب تركيا تركب زلا ناب ترك دما بسرحة متيا زسرح سرحاتات سلا زلوا ناب ترك متيا أبز ساعات زغا أب ترك تركب كابتي أزيو دس بلاني بحريات ناي كبرتي سنة أباويت مرب ستيفانوس دما أزيا بقباقن لوهن نتسقمات حقازي تنيا
ማለት ካብታ ዘላታ ምስ ጽጉማት ኮይና ተኻፊላ እትበልዕን ንጽህቲ ሰብያ ናይ ብሓቂ ካብታ ኣዝዩ ደስ ዝብለኒ ባህርያታ ድማ እዚዩ ካብ ኩሉ ድማ ፖዚቲቭ ሰብያ ንነገራት ብዓይኒ ጽቡቃት ትጥምቶም ስለዚ ኸኣ ኣብ ልዕልቲ ትገብሮም ስራሓታ መሊሰ ዘድንቃን ዝፈትዋን ማለት ብስራሓታ ኮ ኣዚና ኩላትና ዕጉባትን ንፈትዋን ኢና ብዘይክኡ ድማ ብዙሕ ሰብ ኣጸቢቆ ዘይፈልጣ ንመረብካ ናይ ብሓቂ ኣዝያ ለዋህን በቕባቕን ሰብ ምዃና በዝጋጣምዚ ክምስክረላ ፈቱ ናብ ሃገረ ቱርኪ ብስራሕ ከም ዝኸደት ክነግረኩም ጸኒሐ ክብርቲ ስነ ጥበባዊት መረብ ስቲፋኖስ ግን ስርሓ ጥራይ ኮነትን ትገብር ዘላ ካብቲ ዘለዋ ናይ ግዜ ጽበት ግዜኣ ኣጻቢባ ነቶም ብሕማም ዝሳቀዩ ዘለው ይሕዋትና ዜጋታትና ኣብ ቱርኪ ዝርከቡ ዘለው ማለት ክሕከሙ ዝኸዱ ንቱርኪ ብሕማም ዝሳቀዩ ዘለው እንዳኸደት ትበጽሖምን ሞራል ትህቦምን ተስፋ ትህቦምን ኣላ በዚ ጋጣም ድማ ክነድንቃ ይግበአናዩ ሞራል እውን ክንህባ ይግበአናዩ ናብ ኤርትራ ብዕረፍቲ ኣብ ዝኸደትሉ በቶም እትገብሮም ዝነበረት ነገራት ኣዚና ኩላትና ተሓጉስናላ ነርና ኢና ከምዚ ኣብዚ ቪድዮ ትርእይዎ ዘለኹም ኣብ ናይ ዓይነ ስውራን ቤት ትምህርቲ ከይዳ ሞራልን ተስፋን ሂባቶም ነራ ኣብኡ ምስኦም ከይዳውን ውዒላን ኣዛናጊዓቶም ነራ በዚ ኸኣ ኣዚና ኩላትና ክነድንቃን ክነተባብዓን ሞራል ክንህባን ይግበአና ናብዛ ንሪኣ ዘለና ቪድዮ ክንምለስ ከምዚ ኣብዚ ቪድዮ ትርእይዎ ዘለኹም ብንብዓት ትሕጸባላ ናይ ብሓቂ ነዛ ቪድዮ ምስራኹ ሕማቕ እዩ ተሰሚዕኒ ብሓቂ ደንጊጸላ እንታይ እዩ ረኺብዋ ምስኪነይቲ ሓፍተይ መዓረይ ኢለ ልክዕ ንስኹም እውን ነዛ ቪድዮ ምስራኹማ ሕማቕ ከም ተሰማዕኩም ርግጸኛ ምክንያቱ ኣዚና ስለንፈትዋን ነድንቃን ነኽብራን ኣብዛ ንሪኣ ዘለና ቪድዮ ናይ ብሓቂ ኣይኮነትን ትበክ ዘላ እንታይ ደኣ ናይ ልምምድ ንብዓት እያ ትነብዕ ዘላ ናይ ትሬኒንግ ንብዓት ማለት እዩ ከም ዝነገርኩኹም ብስራሕ ከም ዝኸደት ነጊረኩም ነይረ ስለዚ ክብርቲ ስነ ጥበባዊት መረብ ስቲፋኖስ ድማ ናይ ንብዓት ፖርሽን ስለ ዝተዋሃበት ማለት እትንሳ እትዋስኦ ናይ ንብዓት ስለ ዝኾነ ትሬኒንግ ያ ትገብር ዘላ ትሪእዋ ኣለኹም ካ ነቲ ዝተዋሃበቶ ፖርሽን ተላቢሳሲ ብንብዓት ተሓፂባ ጀረብረብ ትብላላ በዚ ጋጣም ግን ኣጆ ክንበላ ኣብ ጎኒ ክለና ንበላ ነታ ሒዛታ ትመጽእ ስራሕ ድማ ብተስፋ እንዳተጸበና ክብርቲ ስነ ጥበባዊት መረብ ስቲፋኖስ ኣዚና ኢና ንፈትወኪ ኣዚና ኢና ነፍቅረኪ ከም ዘለኽዮ ቀጽልዮ ብፍላይ ድማ እዚ ኣብ ልዕሊ ጽጉማት እትገብርዮ ዘለኺ ብሓቂ ክነድንቐ ክንፈቱ ኣጆኺ ኣብ ጎኒ ክለና ያላ ንቕድሚ ጥራይ ሰጉሚ ተሓንበቢ ዕድመን ጥዕናን ይሃብኪ ክቡራት ተኸታተልቲ መደበይ ናይ ሎማዓንቲ መደበይ ከም ዝመስል ነይሩ ብኻል ትሕዝቶ ብኻል መደብ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ቻው